أي أدنى أو كهذا يسي متكم من التلفزيون السومالي المناسبة القبنية عقنا عافمات كي وحي هيدا يا وحي لا ذهي لابلود جدود سومالي بحكد عي سد حب قول إيو تضباطني يا شنقرح بسم الله حكت يا سيدي لابلود لابلود جدود لابلود يا بر جدود بتر سومالي بحكد عي وقرما سد حب قول تضباطني يا شنقرح لا لابلود بس لوسان لو بلود يا بربا يتريح تعال وصلنا ما هي نجي يا زي هاي وحسي ايه ما ضي نمك وين بس ما قرنا يا حبتس هاي كنا مركو حلو يا وين جلي لا نقول جلي لا حول جسك سلاد ما عنده يعني دول مرة نقول وأف كيس هذا اللود وكيري وي وأساس جسك سلاد وأقودن بيجات يعني دول مرة نقول هاي ها حسابته على هركاس هاي لا وحول جهنمين ريحته هاي دلع على الجنة دي هاي مد مبارك عيناه مد من مانته مرينا بولي على مريحان اللي هذول اللي يقول هو وزير كا هرمين تبيه أي سقنا هذا أدب الله يغنى سقنا أدب الله يغنى هاي وربعين تسقنا الله هذا وزير كا هرمين تبيه سماه سماله ها هو هذا اسمه شق الرجل هكذا لونته يوها يسوا عدل بتشك ايه موسى الى كعل ما بيلان هرجي سو قال مي ايه دتكيو بيلا يوسف وحو كهدل يا دغال بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمه الله وبركاته كل وناكسن كسو دوله برنامج كان دبكاد القيبته وحين كغه هدلي دونا قار كميد السياسيين تا سومالي لان او مالمهي او دنبيي سي وين او هدلي براه برشده ايو ورباهينتا كلا دوون ايينو ايغي دونا وحاينا سيابا كلا دوون او هدليين dagaalka ee laascaanood iyo waliba sidii markale duulaan loogu qaadi lahaa halkaasii dawladda federaalka Soomaaliya ayay qaar kood fariimo guracan u direen bal arrimahaasi ayaynu eegi doonaa waxaana ila jooga saaxiibka Ibrahim Kacse oo aan arrimahaas wax ka weydiin doon way barreso do ama santa noo aanu wadaa waxaan salaamayna si sin Soomaaliland dagaalkii 25kii August intii ka dambeysay waxaad moodaa waa lagu kala nafisay oo wax dagaal imuuna dhayn inkasta oo la tuhmay in labada dhinacba oo midna diyaar garow ku jiro midna istifaac ku jiro hadalladan soo noqonaya iyo siyaasiyinta oo dhinaciisa ka qeylinaya maxaa ku soo baaqay xilliga hadalladan soo wariyay nooro waa su'aal muhiim ah meesha taala weeyii waxaan maleynaya laba bilood iyo waliba dheerad iya maalmo aya laga soo wariyay dalay goocada ka dhacay ee ciidanka Soomaaliya halkaas looga saaray lagu jabiyay inta waxa ka dambeeyay dad badan oo siyaasiyiin reer Soomaaliya ama xil hayaan ama yeesan haynina horta way soo xeenba ya way soo xeen hay qadan waa ku dhacay hay way jabiyay sadan dhowr sano la soo dhisay oo soo faanaysay oo cirkan cabaar u jinaal hayd ya waxa weeye daqiiqado kooban lugu ay soo hadda laga dhigay hay wax ay mar ku hadlaan ee garan waayeen gabaygii iyo kaftanki yaa ka xidhmay maalmahan markay soo nafiseen waxa muddo suuxinta 25kii agaas ku dhacday in hadda ma ogeyn ma adna ku muddo mid oo soo toosisay madal Allah ay u soo toosay ma garanayo maalmahan bay soo toosay maalmahan markay afka ma furteen markaa yar iyo weyn haduu aqoonyan ahaan la haduu mar siyaasi xil haya ku aan hayna intaba kulli afka ma furteen warbaahintu ma fadhiyaan bay ilaahay markii waxa ugu badan ay ka hadlayaan waa un culad way iyo sidii markaa dagaal loo qaadi lahaa nabad ma jirto nabad ma jirto haye muusa eedeenayaan ay leeyihiin ciidanka ala jabi haye qaar koodna waxyaabo kala duwan oo aad maartay aad yaab ay ku hadlayaan haye dhowrkii maalmood ee la soo dhaafay waxaan aan dhawayto wariyay ninkii dhay jiray Cabdi Qaadir jirde waa ki hadlayay waa ee laftiisa soo isburinayay warbaahinta la hadlay shalay ila maantana dhowr siyaasiyiin ah oo kuwa xil haya iyo kuwa aan isugu jira ayaa hadlay iyaguna intubna mid wanaag ku baaqaya oo nabad ku baaqaya oo midnimo ka hadlay ma jiro intuba waxay ku baaqayaan colaad in wax la laayo in xilka la isugu jaro in la kala fogaado waxyaabaha noocaas oo maaratay qaar ayaa waxaan jiriba shaqooda shaqaan ahaynba ya kuwa shaqooda shaqaan ahayn kale oo hawlahoodi iyo wixii lagu ogaa qof moqta markuu xirfadiisa xirfad ahayn u galo arabi wuxuu dhahaa man dakhla maala yaani la qiima la yarda qofka hadduu arimi uu san garin u faraha la galo waxa uu san raali ka bulo kulmaa hey
قار شقدي اللي هو جاي حرف ضادي أقان تودي أنت كل لحد ما لك كله قاعد تقولي وفرح لك قلي كذبنا ده حياة واحد قاعد ليه وسير كريمها جودها هي وسير كي أمني جاي وحصة اللي هو ما كمان ما أطلع بقواس حياة ما كنت وزير كريمها جودها زمان لحظة أي إنك يا هاوي إنا كاهن إذا كاه بس حسين صار دولي مسكوا عنبا كون أكون رانا يطلع أنا يرضى هاوي أفرطني ملاها شري إنا كاهنيو موسيقيو دادك عاد يستلعبان قالي دادك عاد يوارك وادها بشيقين با أي دادك عاد يا وادادك أفرطنك لا كنتنك هاي يا راوي أي اللهم ألك لقرر يا أو روحك لأو جيرو أوينو أدناء كمت أي حوي و إنا جيوت يا وأيدي أي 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 ولا هوي أي برك النور وحسوق علينا بدك هذا اللي يا وحي كهذا وحنقول رأينا نيل إلى السياسي نور الدين دين نيل إلى وملك من التلفزيون هذا سمع لنا ورئيسي يا وحو كهذا يا سوونا ذكر صح صناعي حتى صو كعي يسوي بروك ميديا ملا وحو كهذا دار جوج عدد جوج عدد ديال كذي ما قصنا ما قبل ولا قصور رجل أو بلاد يا ما صدق بقول ولا قصور رجل ما ديال كي عشان لا تنك عشان لا تنك يا قصي هوب كله وفرت محبيس تودي هذا نوفمبر وين مرين مدة كلا واحد لنا في سمع عمرين معلومة حاسة عت الدودة هم حابيسي إن لسيد هنايو أو تصالحان من كير أو ذلوا كله ليه ساقط الليسك أنت إذا خجت ماش حبسي هذا لس عرض ولا يدين سيد هنا كل حاجة اللي يدين كان ساقط الليسك كوا غير كل طل بوقته هاي كوا كله كلو جري يا وحوي لغير أقول علون تانة مرك كل حاجة سي سمران بري ساقط ساقط الليسك يعني يقول سيد كوين ولا فصح ياه لكن قل ياك الوسيط دي بيرفراهو حسابات باكونا ما يقول والله هيدا يا كيت يا كيت كجرين عرب كي هورا أولي هورا تحاول وحوا مرك انت هزا مغلين باهم انا منكرو حقات هاسي شو صوحين تكساك عيس ننك مرك دقال هي قوج عدو كهذا يا علي يا دقال كان سيقود مرك واحد ذا يا سو حقا موت هي رئيس دقال ما كده ما موت هيك دقال نودو كسوين dul koodiiba xasiloonidii iyo kala dambeyntii nidaamkii dawladeed iyo qaabka u shaqeyn la deegaanada ugu horgal la hada laga shaqeynaya ismadiiba safraya oo tawaafayo oo socdo oo buu hooday tageeno deegaanadii baa la maraya waa tashi baa la sameynaya sidii amniga maamulkan loo adkeyn lahaa sidii loo wada shaqeyn lahaa sidii qof kasta looga talagalin lahaa ee habsami socodka maamulkan iyo maartay sidii loo yagleeli lahaa maamul loo wada dhanyahay dadkuna loo wada gaasin lahaa nidaamka dawladnimada taas ay ku mashquulsan yihiin nimankani kuwana dagaal bay horanayaan marka wuxuu leeyahay dagaalka waxa uu u dhaxeeyaa Soomaaliland iyo Soomaalidiid yah xaqaru kasoo koobay moqtahay reesisi maxay lahaa dagaalku wuxuu dhaxeeyaa Soomaali iyo Soomaalidiid Soomaaliland iyo waxa dadka waxay leeyihiin dagaalku wuxuu dhaxeeyaa Soomaaliland iyo Soomaalidiid Soomaalidiid iyo Soomaalandiid Soomaalandiid waa in sax haye ka raali aad ay Soomaaliland iyo Soomaalandiid iyo daaka ruuxiya buli ay wuxuu kale u leeyahay hadalka koor ma ka soo qaadayna dayalkii lagu jibay ciidanka Soomaaliland waxa jabay u leeyahay ciidankii Soomaaliland ay mushaarkiin jirtay ya من نوردين كسر ما لها شو ما حد عم باشيه يحق وضعها يوم وذا يوم حاك الكاس صفته نك عايزنا يجي مودين بالمرين يجي إنه ليش يوم وذا ميا هاي مو قال مرينا يا حق وذا كم قيوي حق وذا الوتر نايم أيضا كيسو مال الأم شاك سينيسي أيات جبيب وري أيضا كيسو مال الآن الجمهورية الله سبحانه مركز جمهورية جمهورية ما كيس جبسي هاي أفكي سالك هيا يا قرتين أيوة إستجبيان عيد كلا يسنج منن لكن عدا يوم شاسيان ما تجبنن قال يرى حقدر رجع حقدر لها ودول مجددنا ودون يهريدة يدبعتين إسكت القادان أولي بقى عن طابر إلى اللهين وهم عروسنا أنا هاي سنن وحوي جيت يعرضوا أي تاجرسي يا تذكر أي تاجرين أي جبيو عرس ذا وحوي كيلومتر رو إريني ninkaas hadaladiisu waa banaayna laakiin intaas ayaa lagu soo gudbayaa waxa hada shay adna way dambaynaysaa nin la yiraahdo xiliban guruji mid mar dakhrayo la burinayo waa maamulaya si wax kale garanay yaa isaguna shala hadlay warbaahinta uu la hadlay si adag buu isaguna wax hadlayaa muusu la hadlayaa musabbih ha ay xuliya 24 saacadood baan ku qabayna muuso waa in aad ku laashaa wada hadaladii u dhaxeeyay Soomaaliland iyo Soomaaliya
صوته أبوي صومالي أما حمر بوله حمر وحنا قد حيا دقال أدين نين خلاص عانو ضاي إريدين ودونو علاد يونو بلاريو أو قرسي مالا إيسان قرسينا كوار أبو كيرقع لي كويل ويسي داول نيكي يا محمود حاشي سو يسو موسى إن الله هين حدش محمود علاد واحد سامين أو كلها مجن سو يسو موسى هين هذا نقول كل أورير سومال لنا يا وحي كوي ذن يا حدش محمود أنا ما ضناه إنه بيسو حوي وسلقو يه برمون ويا علاد الله سبحانه سيد إيش جيني وين نقول مركو حلو يا وين جلي جلا نقول جلي جلا حلو جيس كيس لاد ما عنده يعني دول مرينا نقول وأف كيس هذا لود وكيري وين وأساس جيس كيس لاد وأقودن بيات يعني دول مرينا نقول هاي ها حسابته على هركاس هاي نعم حلو جهنم يا حكتي هاي دل على الجنة دي هاي مت مباركوا عيناه مت ما أنت مرينا بقولي هاي مرك حالات ده وحصورة يا سمال لأن أي ما أنت تاجنت هاي إيه جدك سرادة هنا أي تهاي حل يشوف ملا وجو حميد هنا أي تهاي يصور كوب حنايا كسي حوي سكن كسي ديران ما يوم وهذا الله معناها قروح البنين كسر بحيوي وأنا حلبان وقولها وكل هذا كم ذا وقروج ولا يغنى قروجها وحلبان هذا أذكى وربعين تورها ذو كمية أنت أصلاً وجود بياه كسي دلان منه كده بنروح كلا سؤال ذي ويدينا على مريحان اللي إذا هذول يقول ووزير كهرمرين تبيه أي سقنا هذا أذب الله يغنى سقنا أذب الله يغنى وربعين تسقنا الله هذا وزير كهرمرين تبيه سمعي سمعلا ها هو هذا إذن شق الرجل ها كرونتي يوها يسوع إذا بتدي شك موسى إلى كعول ما بيلات هرجس وقال مي ده كيو بيلا يسوع حكى هذا يا دجال قد حيا سيد أولي يا مركز سوماليا هي جمهورية دا قارك سومالي لنا سيد هذا كود جيو وشق النك يسكر هلا لا يمالو كله سجل هاو شغلي كه سجل عليه هو قوي هاي سو بيك هذا لما أركب معه حسوم موضة أي صار مسايدي الله يوم قالنا معه حسوم موضة الله ونحن نكنا سجى سو بيلا أنت إيو حوي يدك دبعت هذا لأنك بيها كه يستيه للا أنت بيا نظيفة كهذا لما أركب ما أنت نعراضي دجال بك هذا ياهم حوي هؤلاء أن شقدي سئين يو فرح الله قال يو ولي ميلان مثلك لما ركض قف دق عجها أو جوابه واحد قرته نكنا يسكو مقام يتهتر يجيب لها بيها سمار ورجاوي وزيرك بيها سومالي لما جوابي سومالي لما جوابي سومالي وزير بيه ما له شوي سومالي بيه لامو ما ها بيه ما واحد بيه لانك عمري ما نعرفه حق النظافة دموين مدحون حس شغل محمود يدور دفعك سومالي أيوة الله ضيع موسى ما تلاه ذكرين أنت قارن كلا وطة كانوا لوسو ديبا شقدي سنة ما بحبا على المرحمة الله ضيع على المرحمة موسى سقى وحوي وحلت تولي هاي سعيد ديني هاي نكنا مدعوين حش محمود يدور دفع أكا الصومال أيوة الله ضيع هاي على مرحانك بعولي هاي مدعوين حش محمود يدور ديسة فضل ألكا أما دور ديسة يا وكيل كيس أبوه أبابلك وكوضة أبوه يو إنك وكيل كيس حقه وجوه وأبوك ربع لك وهذا وأرجع وقص قيم وقتها كصاحي حلي ما رأب حق عز حق دول مسجد يقرب من دوبي ما يلك استوي وحوي إصلاح هاي ملاها وحبات غير أرد دنتان حوي رجع كصاحي حلو كم ديه أرن دور شيء وكيل كا قرب من دوبي وكيل كا قرب من دوبي وكيل كا مدرك العالم رح ما نشيء قلنا نكمل وكيل كا حد شغمه وكيل كا وكيل كا صومالي وي أحسن حتى لو تقول بتلا هاي إنه ده هواي هاي مدحون حسن وكيل كا الحق إنه شو إنه ده هاي هاي يا وحيدي يا وزير كا داخل كا رفيقي رجع يجا لا يجي من الموقد هاي الماء ورق ولا إله بارا ما جاي وياه ما الماء لا يظهر ذي هاي يا وزير كا داخل كا الله تعالى يكفرنا الله تعالى ودي يسول وين هو اللي جنك بحيان بول يا هو اللي جنك بحي وين حسن محمد الله ضيع مركو حلي حسن وأبوك ربالي يفقه وحيوان ها دبعتان وحيان لأن حق يجيون كنا صحيح إيه من الله سعنا من حقنا أقنسي أو حوي وإلى ما نك يبلغ وهاي لا ما ندميسي بقرب تجنا وافقي دبعتان ما كان وحيان وين حسن محمد اللي جنك بحساب ولي على مرحمة مركو حلال هذا كفير بيا الغد إجمالي وزيرك هرمانت بيها تاي ولي هرمانت بيها لا دهاي ما هيني وزيرك سنت بيها نظيفة تذكرت سمالن فبشر سمالن لا دهاي هيد بيها جاي شقاء وكوي هو هاوش هاول هذه كوتها ما هو هاول كاوي
وزير فقه أبوك عليه رجاس ما قال كرتيس وتايتول يسكو مارتي ما يقام منا مدهين شقادة كوي كوم مدك شقادة أحطها هاي سي واحد كهذا شقادة ما هي نينك شقادة لها أوجها كهذا وعلى مر حمرك أنت تسأل لها أي أدنو اللي مرنا أي عدا أي أدنو أرتوا حوارو شيء قاعد عصينا جبتي أيوه حول واحد صدنا سنة من ملوك سنة لسه أي أدنو موسى كرفتي أو دمية أو لحد كل كسيب أي أدنى أو كهذا يسي مثل كم التلفزيون السومالي المناسبات القبلي عقنا عافمات كي واحد هيدا يا واحد لا ضاي لو بلود جدود سومالي بحكت ضاي سد حب قول إيه تضبعت هني عشان قرح بسم الله حكت يا سيدي لو بلود لو بلود جدود لو بلود يا بر جدود بتري سومالي بحكت ضاي سد حب قول تضبعت هني عشان قرح لو بلود بس لو سنة لو بلود يا بر بيت رحت على وسنا ما هي نيجي زي هاي وحسي ما ضي نبغى قوي نبغى زي ما قرنا أي حقتاس أي حقتاس يلا أي شيء كتير ما أي شيء كان ترد يلا قربها أي هذا كده عنا محاط بجرا مركب وطنا وحيتري وارون تاعي ولا حد يزيد نقطع لنا قطع ضيتان نقطع زبال لنا أيدهم دراي زالي مالويت مركب أيدهم نقطع مركب نبض مالو يتسمال لأن هرجيس واحد رئيس دجي أيلي وحال يصير في دبده وملا رئيس دونك سمال لما يصير يصير في ستي صو دجتالي المقطع صدحي صدحي كشغينها صدحي صدحي نرجع سمال لنا صدح كل ما جالنا نحكي أنا إيه كبر صدح كون كبر ما جوت رئيس نرجع سمال لنا دوري وحيور ما لكن نوري سوري وهذا يا فيسبوك بيج ولا يوم مركب 40 سوقي هم قال كوكشيرة أي دوري لو أتن أكو قياس صدق هذا الدمية أكو قياسي وأفسمان الله دوس هذا وليه مدحلا بثمانية الدوني مين هذا هي ها أفسمان الله دوس اللي هي وليه هي أي ذي وحيد الدنيا هنا عبش كيه هنا أي ذي سمان لنا سواء كان مريكا لاين ها ويا ما أكو قصد عقب إذا وحيله يمر أي ذي أنا مواطنين أنا وشكلي قبقرنا سبب أي أجنبي الله كره وأمني يخرك اللي هو أمنه ما بجده هاي وحوش واسيب هذا أدوه أيضا مرة راي كقادم بولد قال أري طولها أرجابة أو مركرة ملها خلاف أو دحين ما مركز مال لي أيضا هو مرك خلاف كيف شو اللي حلوه هاي يا مركز دم بس مال وحقه عن سنين أي حاجة سرعة هيك كنسته كون مركز ويد جدا وحيلي شقذا نادي أنا مواطنين هو وجهنا إن حوي إن من أجنبي قرن كأمن جيز الوقت منه وأرنا إنه أنت من الصورة كلها هين. واي دكتور إيش أدنى مركا وحيت لي مركا نبض عنك قط إذا ما يتري أي أدنى وإسلام دأهوي عارف ما تكلم وجا إنك استود إسلام كده سألني إيوه أرنت الأورلينت سو مال أنا وقت سيني قرن نقطه عبد الكريم يقول دقي سوا وحوي إنك استوى سمالة أنا قرن نقطه لا أقون صدق واعتراف دولي أيها شو أي يدو هرموده هيدا إنبنا إيه هادينيس أفكان أي تقانو يمالها أي قربها أي آد أرد جرتي سيب لا أقون صدق ده وحي اللي غير وهاي حدنا يدا هو شذ يشغل ده عفمات بهيد مرك أي يكون أي آد نكون دران منه حلينا هاي أي عفمات عفمات كوي كو مرك ما مدو نبضها نقدا إذن معناها ما حيك هذا سامر كم ما قرحي هذا اللي شو شيء ما سومالي سومالي أنت بدن وشيت هذا أنت بدن وحكوا قبل مفرين تاعي سومالي لان دنيا وجد بيسو وسومالي لان ونبض كونفورتنا اللي بعدها كجرتها طبعا سادة راتي اسمه قاعدنا هنا وما قرنا لا يريز عدوا سوقت بيسال غير رواية ذي هذا بدو بس كفرته عدوا سوقت بيسي لا بالواد يبر جذهد سدح فقدواتنا الشنقة رح نكده على سومالي أنا وريالك كان جوجنو أنت بنتي قرحيضة كوا وين ما كان خويا ركما هذا الله يعني حتى أوجين حكتاس دولة الصومالية أنت ديوان جلسي وزارة أمنية إيو سلطان الصومالي إذا ما ذي كل واقعين وأي شيء مرة أي بنا بحكى هذا اسم لهن يورب ده حيضة أنا قرحيضة أنا بحكى هذا اسم ما بحاول قرحيضة دوري كان واحد ده اللي قرمه هي دولة الصومالية أشكت ما جرت
حكم رسمي الدولة الصومالية كسر بحضاي وأما أي دولة دولة أكتئم وربحين تا إلا ودكتين أما وزارة أمن هنقط ميت جود هنقط أما حوي هيدا سلطان كقرنك هنقط أما أيضا كيس الصومالية كل دولة بوليس كنقطه مديرته قرح دور دو عمر كاس الغيبة وقرح مركو دعي يسامين تكرارتي يوحي كل دنت يوحي كل دعوة عمي يهنتي يوحي كل دعوة لا بلا ما هنا سدع لا بلا دي بر مركي أيضا ماشي ككانتي سدع بقول قرح دعين أيضا ما خلق ربع الدون كنا بقى دعين بانو أيضا على قربة سوالي سكت مركا والو لحتى سمع لنا هي أنه أي هوش على شكتي وعيد لقاها يا أي سنجرين وقفع كسب بحري كل باعتراف ما كل هذين يساي اعترافنا كمه ليسي إن الصور حميسة كونفرت الصومالي هي صومالي وحكروا وناقة كوه الميس أضو فرين في عاني يو صور قروح بذا كقد بيا كونفرت الصومالي يد وناقة كوه الكرتا حتى ضع اعتراف هذين يس لكن أنا بحاول يصور فرح كقد بس أحنا قدرنا ماش هذا إلى سدح بقول تدواتنا يشان قرحة بال لابراد يو لابراد يبر جود هاد كده عيلة هاي قان تضع لاقو تلاجرو إيش عالم كقو تلاجشو سومالن حق عسكت ماذا حاب بكتوقعته هدي مرك هذا كده وحكي شرو لورا عيو أي وحسكو هيسو ما أنت حق اللي جي حق عصدوه وأنا ما ذهر جيسه وحي سومالي اللي هاي بنتي باش عارم حكي هرقيسير قد تجيو هرقيسها هو قيب السوء وحمر يكسماي يباساس يقره هلقي يقول سمرابي وماشي كرايشك جوهر هلقي مالده مركو حد الله عن كترك هذه مركو حد الله هاي مالميه قدن بي سياسيين ترير سومالي لان افكا فرطي اسكول لحيا عاي ورباهين تصوفر استي أولاد يو محلقة يو عقدة يو حمانتة يو دجالكة هرنا كهضية هرنا ما يو وحاس وحيدين ده بيدين كون وقت كبار مع أركي اسم هذا بو هذاتي أنت هذا بدل مركي هذية محليهين نواد ما رمنا كلام مصطفى مع أركي يو ولا أبتدي مصطفى حله معنا وهالك أي جالسين رئيس السي يقعد يبعتول بالوسمي هذا إهل نمو يدرس نمو إيه ولا تنمو أي وحرت أي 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 موجنا يان وأي احترام يان وأي إلالنا يان كوي نبك وذينا وليه قال شو هنجوي أنتي اللي إذا حدنا دونا يينا يوحل عيان أو دجال لقاضة أو علا ظهري مركا لما كان هذا هلا أنت هلا يسا أدنى أنت لما تك هلا يو هلا يا ولاد عيف ألف وين بيلاح اسكود ريان حالي هذا روش ريان وحول الله سعره ده النهضة كم سوتشر هذه هذا ما تي بخذ إيه مارتي على ظهرنت إيو أنا ضد سكلو شان آمن مارتي وحبيبه إيدين أقين وشقوين كود إسكوا تا وإسكو مقام يتأثر منا إن أنا هين حبا إيدين ترميس على ظهر حالي نمان ده كجيسة حالي هذا الحم على ظهر نمان ده كجيسة على ظهر كم متره هذه تم حبا إيدين متر إيدين متر يسوع haddaan markaa isku daydaan in aan isbaqiiqdaana sidii hore si ka xun ayaan ku dhici doonta maalmihii la eriyay bay islaam waxay dhahan muusa ciidanka fasaxmo ciidanka fasaxay dhahan maama waayelo rais si aan qosol naftiga baxdo waxay tir muusa muduuso fasaxay waxa ma waayey muusa muxuu hayaa oo fasaxii waayey adiga hadii uu wada hadal laali karo oo awood iyo wax uu maanta sameeyno oo wada hadal ku laalo uu leeyahay muusa halka muusa fadhiyeen harkiisa ku xidhanyay dunida meel kale uu ka aadi karo xitaa majid oo uu ka aado way xidhan yahay waa dambiil dagaal qaramada waa liiskiisa loo gudbiyay sidii wiilashii qaar ka mid ah iyo ina kaahin iyo ina ninkii ah Salaaman Kaali iyo kuwa kale oo waxa weeye inay dambiilayaal yihiin oo dambiyada ka geysteen laascanood oo dad shacab ay laayeen loo diwaan galiyo iyo loo diwaan galiyo xaq u yeelan dhawaan waxa weeye in laga mamnuucay inuu xataa safar dibadda uusan aadi karin marka waxaan leenahay niman yahow nabad wax idin dhaama lahayn nabada iyo wanaag ka shaqeeya hadii kale hadii ragii shalay idin eriyay way joogaana halkii ugu tagaysanay waa idin daarsan yihiin waliba hadda waa diin shalay ta iyaga oo aad dur taagan tihiin oo sideed bood garaacaysan bay saacado kooban waxa maalinkii la eriyay waxa la yiri bustii wixii mar u kacay bay shoo dab iyo wax shitaan isdhaheen bal isku arkaa arartaan uun tiin baa lagu arkay ba mid balo meeshu taagna ma laga eriyay war maxaan ugu wada dabka iyo iftiinka aan shaqo maayay shaday iyaga shii toob bustii wixii mar u kacay wixii waxay bay waxay dhaheen meel aad ka baxdaan oo suuriya sawir shaar iftiin waxay iftiin goor lagu arkay meesha marayeen iyo xagga xireenba eriyada baadiyad uma sayay waxa nimay joogan nabadaas wax idin ma jiree nimankaas walaalihiina daris wanaagsan inay wada dhalateen
ee nabada idinku baaqaya ee maanta la warul idin kama haysanay nimay iyo nabad iyo diris wanaag baan rabnaay nuqulo noolaa idin leh hadalka wax idin dhaama jira kulo noolada hadii kala soomaahan waa jawaab ku shaqay aad buu maasiyay ilka casaayo intaas ku soo gabeeyayna qodobkan tan markala kulmi doono nabad gali.